بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. اور متبرک لمحات اس کریم نے اسادے نصیب فرمائے. شب قادر 27 رمضان اعمال مناجات اور دعائیں دی رات ہے. اور اس خداوند منان دا احسان ہے کہ ایسا کوئی پاکیزہ لمحات اس کریم ذات نے نصیب فرمائے. اور میں اے چند لمحات تمام حاضرین دی مائیت وچ بارگاہ الہی دے وچ اپنے آپ کو پیش کر رہے ہیں. اور او متبرک اور پاکیزہ دعا جے کو دعائے کمیل دے نال موسوم کی لگے فی حقیقت دعائے خضر ہے. اور اسی تلاوت آقا امیر المومنین فرمانے ہیں اور اس دعا کو تلاوت کریں دیا جناب کمیل نے مشاہدہ کیتا جیری دعا کو سا گھنٹے ہی لگ سکتا ہے ڈیڑھ گھنٹے ہی لگ سکتا ہے دو گھنٹے بھی ترجمہ تشریح دینا الترائے گھنٹے بھی لگ سکتا ہے. اسے دعا کو جناب کمیل نے مولا امیر المومنین کو پڑھ دیتا اور مولا امیر المومنین نے یہ دعا پوری دی پوری دعا سجدے دے وچ تلاوت فرمائی. سجدے دے وچ یا اللہ یعنی سجدے دے وچ پوری دعا آقا امیر المومنین پڑھ دے رہے اور جناب کمیل وے دے رہے. برکتاں بڑیاں نے اس دعا دیاں بہت برکتاں. معصور ہے صرف نیمہ شعبان دی رات. اس دی جری روتے موسم ادن میں گل ویلے دی پھل موسم دا ان دا موسم کے روتے نیمہ شعبان دی رات. اور وقت ہے ہر شب جمعہ دی رات سال دے جتنے جمعہ تے ماہ رمضان دیاں ساریاں راتا دعائیں دیاں راتی ہیں نا. یارہ میں انہیں دعائیں منگ دیا ہیں اللہ دے دربار ہے تو انہیں ماہ رمضان دے اللہ منگ دے دعائیں آنا کو آؤ دعا منگو وہ آنسا شروع پہ کرے دیا ہیں. فیدے جیرے مہم میں نائز دے ترہے جیرے خصوصیت نال ذکر کیتے گئے. پہلے کہ اس دعا کو تلاوت کرنے دے نال کاریے دعائے کمیل دے پڑھن والے دے دعائے کمیل دے بھی شریک ہونے والے دے اللہ سارے گناہ معاف کر چکے سارے گناہ. کیوں اس واسطے جو اس گناہ دے جو رکت تاری تھی دیئے. کیوں رکت تاری تھی دیئے اس واسطے رکت تاری تھی دیئے جو بندے کو پڑھ دی جاتے پچھلی ساری زندگی دیاں خطاواں گناہاں یاد آوے دیئے یہ غلطیاں یاد نہیں مانا لی دعا ہے. غلطیاں تے گناہ یاد نہیں بیندی جو گناہ یاد آنے نا زہر ہے یہ بندہ غلطی کی تھی گھڑو ہے دکھتا لگتا ہے پیچھے اللہ دی بارگاہ دی جو بندہ دکھا تھی نہیں رکت تاری تھی نہیں تے اگر اسے رکت دی حالات آنکھ دی بچ ہیک آنسوں آبنے ہیک ہزار سال دی عبادت تو افضل ہے. ہون اس آنسو کو حاصل کرنے واسطے ایسا پیچھے سیڑھی گلینے ہیں سیڑھی
وہ آنسو میں آندا ہے، لیکن وہ آنسو دے واسطے دو کام ہیں، دنیا کو بندہ اوکا بھول بنے تے امیداں دل وچوں کٹ چھوڑے، پیچھے اللہ دی محبت وچ راج راج کے رو سکدا ہے۔ ساری یہ مصیبت ہے، نہ دنیا دی محبت نکل دی ہے تے نہ امیداں نکل دی۔ مولا علی تو پوچھو نے بھائی تساں ڈھائی مار مار کے رہندے ہو تے داڑھی تہاڈی ہنجو نال تر تھی ویندی ہے، ساکو روڑ نہیں آندا۔ مولا فرمائیں ایڈو کم تساں کرو، تری جائے میں کروائے۔ دنیا دی محبت کٹ چھوڑو تے لمبی امید ہی چھوڑ دیو، تو صحیح میں رو سو جی میں علی رونا۔ تو اس آنسو کو حاصل کرنے واسطے پیچھے اساں سیڑھی کو لینے ہیں، کیڑی اہل بیت دے غماں دے نال اپنے دل کو دکھا کرنے ہیں، تے بعد اس غم دے وچوں اساں اللہ دی محبت تک پہنچن دی کوشش کرنے ہیں، اے اس آنسو کو اون آنسو نال ملاون دی کوشش کرنے ہیں۔ دوجا فائدہ ایندا اے ہے جے دعا کمل پڑھے شریک تھی وے اللہ اون دے رزق وچ برکت پا چھوڑے دا۔ اور تریجا دعا کمل پڑھن دے نال زمانہ سارا دشمن تھی ونجے، اللہ فرمائندے تیرے گھر دی حفاظت میں آپ کرے۔ نعرہ تکبیر اللہ، بچے کو پڑھنی ہے سارا لطف آیا یہ جی کتاب میں چاہیے سارا ہاتھ ہی چویا بہت سارے پڑھے نا ہوں سارا دیہات جی کو نہ لیا تھا، چند مخصوص لفظ ہیں وہ اصا سارے رل کے پڑھسو۔ ٹھیک ہے، کیوں رل کے پڑھسو؟ بس آخری لفظ وہ رل کے اس واسطے پڑھسو جو امیر دبو ہے تو غریب بن جائے نا میرے دے حق لا اسا اس کریم دے بو ہے تو اے بیٹھے ہیں تریوی رمضان دی رات بس بہتر اساں صدا مارنی ہے حق الدے بنی ہے سن دے پے تے امیر کو جے غریب دی حقل مزہ دے وے نا او بوئے تے یاد دے تے اوندے جھولی چ کسے پے دے اساں رل کے پڑھ دے پے تے رل کے دے سوں حقل کوئی پتہ کوئی نہیں اسا دے وچوں کہندا لے جا او کو پسند آندا ہے ایک دلے جی کو پسند آ گیا وہ سارا دی قبول کر گیا۔ صلوات پر محمد والا بسم اللہ الرحمن الرحیم، سارے مل کے آکھو اللہم صل علی محمد و آل محمد، بلند بلند اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد، اللہم انی اسألک برحمتک التی وسعت كل شيء وبقوتك التي
کہر تب ہا کل وخزالها كل شيء وزللها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجه قلبك بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أزاله كل شيء معنى خدایا آج تیری رمضان شب قدر شب رحمت شب مغفرت تیرا مہینہ تیریاں راتاں تیریاں گھڑیاں تیریاں شاہیاں تیری رحمت واسیا تو مالک الملک سوالی بن کے آئے بیٹھے آئے نہ منن والی تے گل ہی کوئی نہیں اپنے آپ کو مجرم تسلیم کر کے تیرے در تے آئے بیٹھے آئے گزری زندگی تے نگاہ کرے نے گناہ ڈھیرن خطاواں ڈھیرن نافرمانیاں ڈھیرن تیریاں رحمتاں ڈھیرن تیریاں نعمتاں ڈھیرن ساریاں نافرمانیاں ڈھیرن میرا اللہ اس ڈھیر گناہ دی وجہ تو کئی کئی ویلے مایوسی تاری تھی ویندی آئی میرا اللہ انہاں نا امیدیاں کو امیداں دے وچ بدلاون واسطے حسنین کریمین دے پاک بابے دی دعا اساریاں امیداں ودھا چھوڑیاں ساڈے حوصلے ودھ گئے حسنین دا بابا فرمیندے تیرے گناہ ڈھیر نہیں میرے اللہ دی رحمت ڈھیر ہے میرا اللہ تیری جو رحمت ڈھیر ہے اسا مجرم تیرے دروازے تے سوالی بن کے آئے بیٹھے آئے تے کو اپنی اس رحمت دا واسطہ جیری ہر شے دے کول ڈھیرے تے کو اپنی اس قوت دا واسطہ جے دے نال تو ہر شے دے اُتے قاہر و غالب اے جے دے سامنے ہر شے جھکی ہوئی اے جے دے سامنے ہر شے ذلیل اے میرا اللہ تے کو اپنے جبروت دا واسطہ جے دے نال تو ہر شے دے اُتے غالب اے تے کو اپنی عزت دا واسطہ جے دے سامنے کوئی شے نہیں کھلو سکدی تے کو اپنی عظمت دا واسطہ
جس نے ہر شے کو پور کر چھوڑا ہے تے کو اپنی حکومت و سلطنت دا واسطہ جیڑی ہر شے دے کولوں عالی و بلند ہے تے کو اپنی ذات پاک دا واسطہ جیڑی ہمیشہ ہمیشہ باقی ہے تیری ذات تو علاوہ ہر شے فانی ہے تے کو اپنے اسماء حسنا دا واسطہ جنہ کائنات دے ذرے ذرے کو پور کر چھوڑے تے کو اپنے علم پاک دا واسطہ جڑا ہر شے کو گھیرے ہوئے محیط تے کو اپنے نور پاک دا واسطہ جہد نال ہر شے روشن و منور ہے تیریاں تعریفاں ہی واسطے کریں دے بیٹھے ہیں جو تیرے در تے آ کے تے کو مناوان آئے بیٹھے ہیں تیرے سامنے تیریاں نافرمانیاں کریں دے رہے ہیں تیرے احکام کو پامال کریں دے رہے ہیں شیطان دے آنکھیں لگ کے بے حیائیاں برائیاں کریں دے رہے ہیں ہون تیرے در تے آ کے معافی منگنائے بیٹھے ہیں تیریاں تعریفاں ہی واسطے کریں دے رہے ہیں جو تو خوش تھی بنجے جنا آئے سوالی دے لفظاں تے مالک خوش تھی بنجے اور راضی تھی بنجے آئیاں کو معاف کر لیں دے میرا اللہ مجرم جرم دے بعد اگر بوہے تے ٹر راوے شریف آئے کو معاف کر لیں تو شریفان دا سلطان ہے اسا وڈے مجرم ہے تیری در تے جو آئے بیٹھے آئے این امید دے نال جو سا کو معاف کر لے سے میرا اللہ تیرے در تے پہنچن دے بعد ہن تیرے نام دی حقل مارنی آئی تیرے نام جو ڈھیر سمجھ نہیں آندی تیرے کیڑے نام چاون دے نال تو جلدی خوش تھی نہ تو جلدی راضی تھی نہ حسنین دے پاک بابے علی فرمائے اس نام دے نال صدا کر اس نام دے نال حقل مار جیرے پاک نام دے نال میں علی حقلا مرے نام مولا کیری حقل فرمین میں جدہی اللہ دی بارگاہ دے بچھاواں تو میں اس کریم کو حقل مار کے آدھائیں میں یا نورا یا قدوس یا نورا یا قدوس بلند بلند یا نورا یا قدوس یا نورا یا سارے مل کے آنکھو یا نورا یا قدوس یا نورا یا جنہ دے دل میلے ہوئے نو نہ دیا زبانہ تے پاکیلا لفظ نہیں آدے جنہ دے دل نورانی ہوئے نو نہ دیا زبانہ تے آدے یا نورا یا یا نورا یا امیر دے در تے سوالی آوے امیر دے نادیاں حق نہ مارے امیر خوش تھی نئے میرا اللہ تو امیران نہ خالے کہیں حسن تیرے در تے آکے تے کو حقل بیٹھے مرے نے یا نورا یا قدوس یا نورا یا
آج شب قدر دی رات روئے زمین دے کونے کونے دی وچوں جڑے تیرے در دے سوالی ہو سن انہاں دیاں صداواں بلند پیاں ہوندیاں ہو سن یا نورا یا قدوس یا نورا یا کریم اللہ تو فرمے نے کوئی میں کوئی ایک صدا مارے کوئی میں کوئی ایک مرتبہ پکارے او پکارن دے بعد چپ ہوویندا اے میں 70 مرتبہ جواب دے نہ لبیک یا عبدی میرا اللہ گناہگار اے تیری رحمت دی رات اے تیری بارگاہ چ اپنے آپ کو پیش کیتی بیٹھے آئے تو ولدی دیویں نہ دیویں تیری مرضی اساں تاں دے بیٹھے آئے یا نورا یا قدوس یا نورا یا دیرے اپنیاں ڈھیر منواون آئے بیٹھے او کریم فرمائے دے میں خالی نا ولیندا جیدے اپنی ڈھیر منوا میں نوے آکھے نے یا نورا یا قدو یا نورا یا قبر دیا تاریکیاں دے وچ اندھیراں دے وچ ملائکہ کے آکھسن کریم اللہ اے او طریقے چ پہنچ گئی ہے جیرا دنیا تے تے کو حکلا مرے دائی یا نورا یا قدوس یا نورا یا شیطان ہر ویلے ورگلاون دی کوشش کریں دے شیطان دنیا دی محبت دے کے اللہ تو دور کریں دے لیکن ویلے شیطان مایوس ہوویں دے ماتم کریں دے اپنے منہ کو کٹیں دے آدھے میں ناکام ہو گیا کیوں آدھے جے کو گمراہ کرن گیا ایم او تادھا بیٹھا یا نورا بلند بلند یا قدوس خدایا خدایا کریم خدایا تیرے دربار جائے بیٹھے تو فرمینے میں کو جوانی دا عمل بہوں پیارا لگ دے جوانی تے عالم شباب دی موسام شیطان دیاں کامیابیاں دی روتوں دیے شیطان جلدی دینا نوجوان دے دل تے قبضہ کر کے خواہش تے عمل کروا کے رحمان دا مخالف بنوا چھڑے دے کریم اللہ تو فرمینا جدا جوان میرے دربار جاوے میں اندے ہار سونے عمل دا اجر دو برابر دینا این واسطے جو جوان دا عمل میں کو بہوں پیارا لگ دے این میں فیل دیا حکلاں اگر اسا دی وجہ تو پسند نینیاں نیاں تا دیکھ تا صحیح این میں فیل دے ویچ جوان بھی آدے بیٹھن یا نورا یا قدو یا نورا یا خدا یا ہونا جوانا دی وجہ تو اسا سارا دی صدا کو شرف قبولیت عطا فرما اسا سارے بیٹھے آدے ہیں یا نورا کریم اللہ تو فرمینے جدہ میرے عبد چہرے تے
سفید ریش آون لے میں کوئی ہو جیاں سفید ریش سوالی کو خالی بلے دے شرم آدھے ملائک کو آدھا میں اس دے چہرے تے رحمت دی نشانی بھیج چھوڑیے اے جنا میرے دربار چاوے کوئی شے منگے ایکو خالی نہیں ولا منا میرا اللہ گرا سم مجرم ہے بہت مجرم ہے یقیناً مجرم ہے ڈھیر مجرم ہے اگر ساری آواز قبولیت قابل نہیں ان چٹیاں داڑیاں لی دی وجہ تو اسا کو خالی نہ ولا اسا دے رلے سفید ریش بھی آدے بیٹھے نہ یا نورا یا خدو ضابطہ بنایا ہے 15 سال تو پہلے دی زندگی دیا خطاواں معاف فرمائی ہیں بچپنے دے وچ تے گناہ کو معاف فرمایا ہے بچہ دے گناہ تے نہیں لکھوائے 15 سالاں دے بعد تے اعمال لکھواونے شروع کیتے میرا اللہ تیرے بارگاہ دے وچ تیرے دربار دے وچ بچے معصوم ہونے تو فرمائنا ہے اگر پوری محفل دے وچوں میں کو کہیں ایک دی آواز ایک دا لے جا پسند آوے میں انج نہ کریں دا جو ہی کو قبول کرنا باقیاں کو رد کرنا اون ہی کدی وجہ توں میں سارے اندھی قبول کرے نا میرا اللہ اگر ایسا گناہ گا رہے قبولیت دی مندل گناہ پہنچ سکتے تب بچہ دی وجہ توں قبول چا فرما ساڑے سارے اللہ بچے بھی آدھے بیٹھنے یا نورا یا خدو یا نورا یا پہلے آسمان تو گن کے ستویں آسمان تائیں مناجات دیاں آوازاں جو گزر دیئن او مشک و انبر دے ماحول بنوینن او مخلوق آسمانی پوچھ دیئن زمین تے کیا کچھ ہو رے ملائک دسینن اللہ دی مخلوق زمین تے اکٹھی ہو کے اپنی گناہ دی معافی دے طالب بن کے کریم کو حق نہ بیٹھے مرے نن تے آدھے بیٹھے نہ یا نورا یا قدوس یا نورا یا یقیناً آج تے وی رمضان دی رات شب قدرے مقامات مقدسہ سامر راو کاظم شریف ہیں مشہد مقدس ہم اسوم ایکم دا حرام نجف اشرف کربلا مولا مقامات مقدست یہ دعائیں پڑھیاں جا رہی ہیں حسین اتھو تیرے پاک نا آسمانہ دے پاسے بلاند پہ ہوندے حسین میرا اللہ اساڑی بھی التجا ہے اے فاصلے اساڑے واسطے ہیں تیری ذات واسطے کوئی فاصلے نہیں میرا اللہ انہاں خوش قسمت لوگاں دیاں آوازاں دے رلے اسا گناہ گاراں دیاں آوازیاں کو اگر تو شامل چا فرماویں تا سب یاد بیٹھے ہیں یا نورا یا نورا یا میڈا اللہ علی دہرہ مسدہ
حسین لا کربلا آباد ہے، ہر پاسے روشنی آئی روشنی ہے، دعائیں دے ہاتھ تیرے دربار چ بلند ہیں، اتھاں وی روشنی ہے، علاقہ دے قرب و جوار دور و نزدیک تو زہرا دے سونے بچنا دے پاک نا دے نال موسوم علمی مرکز دے وچ بیٹھے ہاتھ دعاں دے بلند کیتی بیٹھے، پہلا پہلا واسطہ تے علی تے حسین لے حرم دا نہ دے جو اے تدویں حرم وستے پین، تک واسطہ دینے آئیں اون قبر دا جیدہ نشان نہیں لبدا، جیدہ نشان نہیں لبدا، اللہ جانے اون تدی وئی بلدہ یا کوئی نا، بچڑے دا حرم آباد ہے، شوہر دا حرم آباد ہے، اجڑی ماں دی قبر دا پتا کوئی نہیں، جیڑی ہاتھ پاسے تیرا کے ٹر گئی ہے، جتھائی قبر ہے او جان دیئے یا تو جاننا ہے، اسا اتنا جاننے ہیں، بزرگ علماء فرمینے او قبر دیچ آرام نہیں کریں دی پئی، تارا تن تک اومو تارا تن تک او دو، کئی ویلے اٹھ دیئے کئی ویلے باندھی ہے، ایک ہاتھ پاسے تے دوجہ ہاتھ جو پتر دا رات بھرا چولا ہے، آج یہ میرا اللہ قیامت کنا کہے محوسی میں مقدمہ دائر کرے سا، کیڑے جرم وچ میں نے پتر کس دے رہے، کیڑے جرم وچ میں نے دھیاں رول دیا، میرا اللہ جتنے جتنے آؤ بکا کریں دے بیٹھے ہیں، انہ کو محبت عقیدت حسین دی پاک ماں دینا، او زہرہ مرضیہ، او صدیقہ طاہرہ، اے تیرے بچنا دا گھر رے، تیرے بیٹا دے گھر دے بیچ آئے بیٹھے ہیں، جیتے تو راضی ہوئے خدا راضی ہو دے بچڑا دا صدقہ، آجا ساری ہوتے اللہ راضی کروا، تیرے دکھ ڈھے رہائیں، تیریاں مصیبتاں ڈھے رہائیں، تیری کمر جھک گئی آئی، تیرے وال سفید ہو گئے ہیں، آخر کوئی اجیاں دکھتا ہائی جتایا کھائی آئلی میں دا جنازہ رات پوچھا، آقا اے سیدہ تیرے دربار وچ تبسل کرنا بیٹھے، او کیو جیاں ویلا جدا تو دنیا تو ٹریے، تیرے چھوٹے بچے یتیم تھے، تیرا جنازہ مدینے چوٹھے، رات دے پردہ چ دفن تھی گئی، تیرے پتران دے بڑے ارمان، تیری دھیاں دے رلان دے بڑے ارمان، محمد دی ایسا دے پرسا قبول فرما، تیرے پاک نام دے نال ایسا دربار الہی دے بھی توسل کر رہے ہیں، اللہم یا اول الاولین و یا آخر الاخرین، خدایا تو او اول ہے جدی ابتدا کوئی نہیں، تو او آخر ہے جدی انتہا کوئی نہیں، کئی شے کوئی نہ تیری ذات ہا، ول کئی شے نہ ہو سی لیکن تیری ذات ہو سی، اللہم اغفر لی الذنوب التی تعتق الاثام، خدایا سارے گناہ معاف فرما،
جنہ گناہ دی وجہ تو گناہاں دے کول روکن والیاں طاقتاں مک وینیاں اللہم اغفر لی الذنوب التی تنزل النقم سادے او گناہ معاف فرما جنہ دی وجہ تو عذاب نازل ہوئے نیں سارے او گناہ معاف فرما جنہ دی وجہ تو نعمت عذاب وچ مبدل ہوئے نیں اللہم اغفر لی الذنوب التی تاب سدعا سارے او گناہ معاف فرما جنہ دی وجہ تو دعائیں روکوئے نیں محلے جا بتائی نہیں پہنچ دیاں باپ بھی اماد نا فرمان ہوئے ان دی دعا نہیں پہنچ دی جیرا بندہ شرابی ہوئے شرابی دی دعا محلے جا بتائی نہیں ہوئے دی جیدہ لکمہ حرام دا ہوئے ان دی دعا محلے جا بتائی نہیں ہوئے دی میں ڈالا انہا گناہ دے کل بچن دی توفیق عطا فرما اگر انہاں دے وچوں کوئی گناہ ساڈے کول سرزد ہوئے نوں تاں انہاں کو معاف فرما اللہم اغفر لی الذنوب التی تنزل البلا سارے او گناہ معاف فرما جنہ دی وجہ تو بلائی و مصیبت نازل ہونی ہے اللہم اغفر لی کل ذنب اذنب تو خدایا سا کیڑے کیڑے گناہ دنا چاہوں سارے گناہ کریں دے رہے ہیں ساریاں بے حیائیاں کریں دے رہے ہیں سارے خطائیاں دا ارتکاب کریں دے رہے ہیں کیڑے کیڑے دنا چاہوں بس تیرے در تے آ کے تے کو حقلا بیٹھے مرے نے یا ربی و سیدی و مولایا ربی و سیدی و مولایا بلند بلند ربی و سیدی اپنے خالق دا نا چاہنے کیوں شرما دے بیٹھے ہو جی آج شرما دا بیٹھے ہیں کل تیری زندگی مکھ ہوئے سی سفید کپڑے پا کے اسے زمین دے دامن وچ جدن دفن منتی سے اتھاں تائیں عقلاں مارنیاں تے اتھاں عقلاں مارن دا کوئی فائدہ نہ ہو سی جتا فائدہ مل رہے ہو یہ جا ہے دل دیاں گہرائیاں دے نال آکھ ربی و سیدی و مولایا بلند بلند ربی و سیدی و مولایا انی اتقرب الیک بذکر استشفع الی نفس اسالک بجود انت دنیانی من قرب سکم اپنے قریب تر فرما وان تو زیانی شکر سکو شکر ادا کرنی توفیق عطا فرما وان تو الہمانی ذکر اپنی جات دینا لساڑے دلان کو مالا مال فرما اللہم انی اسالک سوال خازن متزللین خاش متزررین انتو سامحنی و ترحمنی تیرے سامنے جھک کے آئے بیٹھے آئے اپنے آپ کو ذلیل بنا کے آئے بیٹھے آئے آہو زاری کریں دے بیٹھے آئے صرف ایک کاش ہے منگن آئے اسادیاں غلطیاں دے کولو چشم پوشی فرما اسادے گناہ دونا دیکھ اپ
اپنے فضل و رحمت دے آخر او ویلائی جدا ساڈا بچپنا ماں دی جھولی آئی زبان تو بول نام سکدا لیکن تے رحم دی محبت دی ایک لہر میرے والدین نے دل چ پا چھوڑی آئی بن منگے میں کو پانی پیوا دینے میں کو دودھ پیوا دینے میری ضرورت پوریا کرنے جدا بول نام سکدا اون ویلے میں ترام کریں دا آج اسا طلب رحمت کریں دے بیٹھے آئے میرا اللہ خالی نہ ولا و تجعلنی بے قسم کا رازیان کانیا اپنی تقسیم تے اسا کو راضی رہے ونجن دی توفیق عطا فرما اسا اپنے آپ کو علی دے موالی اکھوینے آئے علی دے غلام اکھوینے آئے علی والے اکھوینے آئے لیکن اسا علی دی سیرت کو نہ اپنا سکے جیڑا تیرے دربار چاہ کے ڈھائی مار مار کے رو رو کے آدائی وہاں قلت عزا عبود سفر تیرے دین دا کتنا قدر دان آئی میرا اللہ جری اذان کو اسا سن کے پرواہ نہیں کریں دے وا سونی اذان علی کیویں دے دہائی علی دیاں بھی نادانا دا تا علم کوئی نہیں لیکن جری انی رمضان دی اذان علی دیتی آئی ایڈا کوئی درد والا لے جائی ماوا پترا کو اٹھے نی آئے بھیڑی بھیراوا کو جگے نی آئے آدیاں جاگو علی دکھیاں بانگا بتا دے لہجے تو پتہ لگوائیں دے جو اے دکھی روت دا لے جائے اللہ جانے علی دیاں دھیاں چھیکڑی اذان کی میں سنی میرا اللہ خاندان تطہیر دیاں اذاناں دا واسطہ اے اذان کوفے چ ملی اون اذان کو دھیاں روندیاں رہیاں دوجی اذان کربلا چ ملی جیکو اکبر دی بھیڑی یاد کر کے رو اکبر دی امڑی روندی ہا اکبر دا بابا حسین ہی روندا کیوں روندے ہن ای واسطے جو دیوں بھر سی تے اکبر ٹر بنڑا ہے میرا اللہ انہا ازانا دا واسطہ اسادی مغفرت عطا فرما ساکو بخشش عطا فرما آج ترے بھی دی رات ہے دو جی رات ہے علی دیاں دیاں کوف یتیم ہیں علی دے بچڑے یتیم ہیں بابے کو دفنا کے واپس پیانے ہیں رومن دی آواز بھیراواں دے کناں تے آئی ہے ٹر پین گئے نی خرابے دے وچ اجڑی ہوئی تے سنی جیاں جا آئی ہتھا پیراں دے کولو معذور ایک نابینا رو ریا آئی دکھے دکھے وین پیا کریں دائی آدائی کوئی غلطی تھی گئی آئی میں کو نساؤں یا جا میں تیرے کولو معافی جا منگا این تا نائی کرنا جی میں تائیں کی تائے تو جو نہیں آیا میڈا کوئی کوئی نہیں جے نرازی مناوی وط میں کو نسے تا دوئی بھیرا سجو خبو وال بیٹھے آدن کہیں کو حکلا پیا مرے نئے اپنی ضرورت نسا تیرے کھاون تے پیون لباس نسا آج کوئی ضرورت نہیں میری ہکا ضرورت ہے آج دو جی تری جی رات ہے جیرا کریم میرے کلو آن دہائی میں کو غزائیں کھویں دہائی میرے کلو رنجا تھی گئی ہے
ਅਜਨੂੰ ਦਾ ਨਾਂ ਦੱਸਾ ਅਸਾਂ ਕੋ ਘਿੰਨਾ ਨੇ ਉਹਦੀ ਢਾਂ ਨਿਕਲ ਗਈ ਹੈ ਅਦਈ ਉਹ ਦਰਦ ਵੀ ਨਾ ਵੈਸੀ ਅਗਰ ਮੈਂ ਕੋ ਆਖਾਂ ਆਪਣਾ ਨਾਂ ਦੱਸਾ ਤਾਂ ਰੋ ਕੇ ਅਦਾਈ ਕਿਆ ਤੇਰੀ ਖਿਦਮਤ ਚ ਕਮੀ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰਾ ਨਾਂ ਪੁੱਛ ਕੇ ਕਿਆ ਕਰੇ ਨਾ ਹੈ ਅੱਛਾ ਉਹਦੀ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀ ਦੱਸਾ ਆਦੇ ਨਿਸ਼ਾਨੀ ਡਾ ਦੱਸਾ ਜੋ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਹੋਵੇ ਨਾ ਅਲਬਤਾ ਇੱਕ ਅੰਦਾਜ਼ੇ ਵਾਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਕਿਹੜੀ ਆਦੇ ਜਦੋਂ ਮੈਂ ਕੋ ਖਾਣਾ ਖਵਾ ਪਾਉਂਦਾ ਆਈ ਮੈਂ ਕੋ ਪਾਣੀ ਪੀਵਾ ਗਿੰਦਾ ਏ ਵਤ ਜਲਦੀ ਨਾ ਹੀ ਕਰੇਂਦਾ ਝੱਟ ਮੇਰੇ ਕੋਲ ਬਾਂਦਾ ਆਈ ਮੈਂ ਮੈਂ ਅੰਦਾਜ਼ਾ ਲੈ ਨਾਮ ਆਪਣੇ ਦੋਏ ਹੱਥ ਚੈਂਦਾ ਆਈ ਆਸਮਾਨ ਦਾ ਮੂੰਹ ਕਰੇਂਦਾ ਆਈ ਅਦਾ ਮਿਸਕੀਨ ਉਨ ਜਲ ਸ ਮਿਸਕੀਨ ਗਰੀਬ ਉਨ ਜਲ ਸ ਗਰੀਬ ਖੁਦਾਇਆ ਗਵਾਰਾ ਵੇ ਮਸਕੀਨ ਦੇ ਰਲੇ ਮਸਕੀਨ ਬੈਠਾ ਏ ਗਰੀਬ ਦੇ ਰਲੇ ਗਰੀਬ ਬੈਠਾ ਏ ਦੋਏ ਵੀਰਾ ਦਿਨ ਨਾ ਵੀ ਪਤਾ ਉਹ ਤਾਂ ਸਾਡਾ ਬਾਬਾ ਅਲੀ ਆਦੇ ਅਲਮਾਨ ਅਲਮਾਨ ਅਗਰ ਅਲੀ ਹਾਈ ਉਹ ਤਾਂ ਮੈਂ ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਮੁਜਰਿਮਾਂ ਮੈਂ ਕੋ ਅਲੀ ਖਾਣੇ ਖਵਾਈਂਦਾ ਰਹੀ ਹੈ ਹੁਣ ਮੈਨੂੰ ਉੱਤੇ ਤੁਹਾਡਾ ਬਾਬਾ ਨਾਰਾਜ਼ ਸੀ ਗਈ ਹੈ ਦੋਏ ਵੀਰਾ ਦਿਨ ਨਹੀਂ ਨਹੀਂ ਸਾਡਾ ਬਾਬਾ ਕਹੇ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਆਦੇ ਜੀ ਨਾਰਾਜ਼ ਕੋਈ ਨਾ ਆਈ ਅੱਜ ਦੂਰ ਰਾਤੀ ਹੋ ਗਈਆਂ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਆਇਆ ਕਿਉਂ ਨਹੀਂ ਦੋਈ ਵੀ ਰਾਤ ਰੰਜ ਨਹੀਂ ਸਾਡੇ ਬਾਬੇ ਕੋ ਜ਼ਖਮੀ ਆਈ ਕੀ ਮੈਂ ਆਵੇ ਹਾ ਉਹ ਕੋ ਜ਼ੁਲਮ ਦੀ ਜ਼ਰਬ ਲੱਗ ਗਈ ਹੈ ਆਦੇ ਚਵਤ ਮਿੰਨਤ ਲਾਓ ਉਹ ਜੋ ਜ਼ਖਮੀ ਹੈ ਮੈਂ ਕੋ ਘੇਰ ਵੱਲੋਂ ਮੈਂ ਉਹਨੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲੈ ਸਾ ਮੈਂ ਮਾਫੀ ਆਈ ਮੰਗਸਾ ਮੈਂ ਉਹਦੀ ਯਾਦਾਂ ਦੀ ਕਰੇ ਸਾ ਨਹੀਂ ਬਿਨਾ ਦੇਨੋ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਏ ਅਸਾਂ ਦਫਨਾ ਕੇ ਘਰ ਵੱਲ ਮੇਰਾ ਅੱਲਾ ਉਸ ਮਜ਼ਲੂਮ ਅਲੀ ਦੀ ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਦਾ ਵਾਸਤਾ ਅਸਾਂ ਅਲੀ ਦੇ ਨਾਮ ਲੈ ਬੈਠੇ ਸਾਡੇ ਉੱਠੇ ਹੋਇਆ ਖਾਲੀ ਨਾ ਵਾਲਾ ਸਾਡੀਆਂ ਝੋਲੀਆਂ ਖਾਲੀਆਂ ਨਾ ਪਲਟਾ ਖੁਦਾਇਆ ਤੇਰੇ ਦਰ ਤੇ ਸਵਾਲੀ ਊਂ ਬੰਦੇ ਦੇ ਵਾਂਗ ਬਣੇ ਬੈਠੇ ਆਏ ਜਿਹਦੇ ਘਰ ਖਾਵਣ ਪੀਵਣ ਦੀ ਕੋਈ ਸ਼ੈ ਬਾਕੀ ਨਾ ਰਹੀ ਹੋਵੇ ਵਾਨ ਜ਼ਲਾ ਬਿਕਾ ਇੰਦ ਸ਼ਦਾਇ ਦੇ ਹਾਜਤਾ ਵਾਜ਼ ਮਫੀ ਮੈਂ ਕਾ ਰਗਬਤੋ ਅੱਲਾਹੁਮਾ ਆਜ਼ਮਾ ਸੁਲਤਾਨੋਕ ਵਾਲਾ ਮਕਾਨੋ ਖੁਦਾਇਆ ਤੇਰੀ ਸਲਤਨਤ ਨਜ਼ੀਮੇ ਤੇਰਾ ਮਕਾਨ ਆਲੀਓ ਬੁਲੰਦੇ ਵਖਾਫਿਆ ਮਕਰੋ ਖੁਦਾਇਆ ਤੇਰੀਆਂ ਤਦਬੀਰਾਂ ਮਖਫੀ ਜੋ ਕੁਝ ਅਸਾਂ ਚਾਹੁੰਦੇ ਉਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਲੇਕਿਨ ਜੋ ਕੁਝ ਤੂੰ ਚਾਹਵੇਂ ਉਹ ਹੋ ਕੇ ਰਹਿੰਦਾ ਏ ਲਿਆਜ਼ਾ ਤੇ ਕੋ ਬੈਠਿਆ ਦੇ ਯਾ ਰੱਬੇ ਯਾ ਰੱਬੇ ਬੁਲੰਦ ਬੁਲੰਦ ਯਾਰ ਰੱਬੇ ਯਾਰ ਰੱਬੇ ਯਾਰ ਯਾਰ ਰੱਬੇ ਯਾਰ ਰੱਬੇ ਯਾਰ ਜਦਾਂ ਅਲੀ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਰੱਬ ਕੋ ਹਕਲਾ ਦੇਵੇਂ ਅਰਸ਼ ਦਾ ਪਾਵਨ ਅਪ ਕੇ ਅਲੀ ਆਦ ਕਰੀਮ ਅੱਲਾ ਮੇਰੇ ਦੁਸ਼ਮਣ ਝੂਠ ਬੁਲੇ ਨੇ ਔਰ ਰੂਏ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮੇਰੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਦੋ ਨਿਗਾਹ ਫਰਮਾ ਉਹ ਤੇ ਕੋ ਸੱਡ ਬੈਠੇ ਮਰੇ ਨੇ ਤੇ ਆਦ ਬੈਠੇ ਨੇ ਯਾਰ ਰੱਬੇ
یا رب یا یا رب یا رب یا خلوص و محبت دنال پوری رکت دنال ان لہجے دنال حکل مارو جو نجف دوالی بھی سنے میرے منن والے موحد میرے رب کو حکل بیٹھے میرے نین یا رب یا رب یا رب یا رب یا رب یا رب خدایا صحیح تے حقیقی تیری یاد او تباہرہ تے چونا کر گئے اسے تا گناہگار تے خطا کر رہے خدایا تیری یادوں کی تی جیرا زخمی وجود دنال گھوڑے دیا واگا نپ کے تریڈیاں دا تسا تتیلو چل دی پئی آئی ہر پاس دشمن دوار آئی کلہ زہرہ دا بچڑا نشینا تیکو حکلا مرین دا ادائی آگیا سل مستغیسین کہیں پاس دھیاں دے وین آئین کہیں پاس بھینی دے وین آئین کہیں پاس بھیرامہ تے پترہ دیا لاش آئین ترہ دیا دا تسا خوشک زبان ہوتا تے پھرے دا وال بھینی دے خیمہ دو دے دا وال تیری یاد کرے دا او تیرے دین دے بچہ من والا حسین ابن علی زخمہ کنے چور دیا تے بھینی دے وین سنن والا کربلا دے میدان دے وچ لیکن او دکھ نانے سے دیتے جیڑے دکھ زینب آلیہ دے دی رہیے دیگر دے ویلے بھیرا کس گیا بھین کل ہی رہ گئی کہیں پاس یتیم ہائیں کہیں پاس بھینی ہائیں کہیں پاس ریت تے رل دے مسکین آئیں کہیں پاس جل دے خیمے آئیں اپنی چادر لٹائی و دی آئی چاندے کنا چو خون ودا ودا آدھیوں سی نانا کربلا تیری دیدہ گھر اجڑ گئے بچڑے کس گئے نہیں اوکھا جیا منظر انہا اکھی واسطے جنہا اکھا جھالے محبت خدا دا آنسو نہیں آیا او ویلا جنہا بار ہمار رون دے ادھا میدا اللہ میدا دادا اجڑے کربلا میدا دے دے رکھاں چھ ودہ رونا کائنات پانی رون دیے میں رت ودہ رونا پوچھا گیا مولا او کیڑا مسائب جہتے رت ودہ رون دیا علامہ شبیر حسان مشہد مقدس شیخ حرام علی دے مقبرے دے وچ اے جملہ فرمایا امام فرمائے دے سارے دکھ بھولو انیا ایک دکھ نہ بھول دا آسمان کیوں نہ ہی ڈھائے پیا زمین کیوں نہ ہی پھٹ گئی کیڑا دکھ فرمائنے نو سارا تے امتی زینب دل میری ڈاڑی دے ہاتھ جرسی آئیے یا محرم محرم علی دی دھیا ہاتھی چھ رسیاں ہیں بیرامہ دی موت بعد حق تا بندائی وطن بنیا لیکن شام ٹر گئی ہے بیراکوں دیا ہی میرا چھکڑی سلام
علی لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا ایم انقلب ینقلبون. خدایا دور و نزدیک تو تیرے مواحد مخلص چل چل کے جناب سیدہ دے بچنا دی پاک بارگاہ دے وچ آئین میں لایا قبول فرما. شریک ہو ان دعا اج دعا کو مستجاب فرما. جھولیاں خالیاں نہ والا اٹھے ہویات خالی نہ والا حاجات کو پورا فرما. ادارہ علمیہ کو کامیاب و کامران فرما. معاونین دے مال و رزق برکات عنایت فرما. معلمین کو توفیقات خیر نصیب فرما. سرپرستاں کو صحت سلامتی عطا فرما. متعلمین کو عالم باعمل بنا. قرب و جوار دے تمام صاحبان کو حفظ و امان نصیب فرما. ساری بخشش فرما. سارے حال تے رحم فرما. میرا اللہ رحمت برکت دی رات آیا کو اپنی رضائی نصیب فرما. یعنی ریت ہیں اس دے ظہور دے تاجیل فرما. اس دے نائبین کو حفظ و امان نصیب فرما. ایران عراق شام یمن بحرین لبنان تمام کو دشمنان دے شر تو محفوظ فرما. سارے پیارے ملک پاکستان دے حفاظت فرما. ان دے دشمنہ کو ذلیل و خوار فرما. میرا اللہ اس پاک رات دواستائی جتنے بیماران ہیں انہ کو صحت یاب فرما. بے اولاد ہیں انہ دیا جھولیاں آباد فرما. یہ دے سکھ دیں انہ کو مرن تو پہلے مقامات مقدس دی زواری نصیب فرما. جنہ تے واجبات ہیں انہ کو ادائیگی دے اسباب عطا فرما. میں جائے محمد و آلہ المعصومین میں حق محمد و آلہ المعصومین بے حرمت محمد و آلہ المظلومین. اللہم کل ولی اکال سارے مل کے آکھو. اللہم کل ولی اکال سارے مل کے آکھو. اللہم کل ولی اکال حجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائے فی حاضر سا وفی کل سا ولیاں وحافظاں وقائداں وناصراں ودلیلاں وعیناں حتیٰ تسکنہو ارزکا توعا وتمتعہو فیہا طویلا وہب لنا رافتہ ورحما ودعاہ وخیرا برحمت کا یا ارحم الراحمین. بجائے محمد و آلہ المعصومین بحق محمد و آلہ المعصومین بحرمت محمد و آلہ المظلومین لے ارواح الشہداء والعلماء والصالحین والمومنین والمومنات من هذه البادية وسائر البلاد والبادیات. سورہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد ویاک نستعین اهدنا الصراط الذین غیر المغضوب.